السلام عليڪم. محمد صديق مٺو ارباب اعليٰ موضوع آزاد ڪلام پارٽ ۾. توکان سواء سڪون ئي ڪونهي پرديسي دلربا دل من روح جي راحت ئي ڪونهي پرديسي تنهنجي رنگ ۾ اهڙو رنگجي ويس جو ڏسڻ لاء اکيون ترسن پيون پرديسي. سياري جون راتيون وڏيون تنهنجون يادون، اوجاڳا، ٿڪاوٽ، بدن چور او پرديسي. طوفان، ڊاهه، ٺاهه، تروڙ مروڙ لڳي پئي آهي. رسي ويو آهي ڄڻ امن او پرديسي. سڪون ملي قرار دلربا تون اچ، چين ملي مٺوء سان اچي مل او پرديسي. سڪ آهي توسان ملڻ جي، گڏجي هلڻ جي، گڏجي گهمڻ جي. جهڙو ڪو اهڙو جادو ڪيو اٿئي پرديسي، جهڙو سري ڪونه ٿي ان لاء ڇا ڪرڻ گهرجي؟ پرديسي ڄڻ لفظ به پرديسي ٿي ويا آهن، ڪيئن ورنايان توکي ورڻ گهرجي. دنيا ۾ ڳالهيون گهڻيون آهن، هينئان ڀريا پيا آهن، ڪجهه ته ڪر پرديسي توکي سوچڻ گهرجي. هڪڙي هٿ سان تاڙي ڪونه وڄندي آهي. حال مستقبل لاء ڇا مٺوء سان ملڻ گهرجي. مقرر حد کان وڌيڪ ماڻا ڇو ٿو ڪرين پرديسي؟ خبر پئجي وينديئي. خبر پئجي وينديئي. آئينو جي سياڻا ڏسندي پرديسي. مقرر حد کان وڌيڪ تون پاڻ کي سمجهيندو. اتي ئي پيو لهندو، اتي ئي پيو اڀرندو پرديسي. جيسيتائين چنڊ تارا هلندا پيا، دنيا هلندي پئي. جيسيتائين درياء سمنڊن تي ٻيڙيون ٻيڙا، لاچون جهاز هلندا پيا، دنيا هلندي پئي پرديسي. حيوان، جانور، يعني ڪاري ڪلر جي ٻڪري اڇي ڪلر جو کير ڏيندي پئي، تيسيتائين دنيا هلندي پئي پرديسي. مقرر حد. نه ته ماشاء الله، الله وائي، عقل کان ڪم وٺ، مٺوء کان سواء اهو مطلب پورو ڪونه ٿيندي، پرديسي. ٿورو ويهه نه وڃ، اي پرديسي، واعدو ڪر وري جلد ايندين، اي پرديسي. هاڻ منهنجي ڳالهه سمجهي تون آهين سمجهدار. ٿورو انتظار ڪر، مون تي اعتبار ڪر، اي پرديسي! انهن رستن ڏي ڪنهن موڙ تي مون کي نه وسارج. تنهنجو پيار آهي روشني، اي پرديسي! پيار جا افسانا ٻڌا آهن ماڻهن کان، ڏٺو آهي تنهنجي اکين ۾ پيار، جلد ورڻ جي ڪجئين، اي پرديسي! وري ملنداسين، يادن جا گل ٽڙي پوندا. اچي ملجئين مٺوء سان آسرن ۾ نه رهائجئين اي پرديسي. پرديسي تنهنجي اچڻ جو ٻڌو آهي، دل تمام گهڻو باغ بهار ٿي آهي. منهنجو روپ رنگ تنهنجو ٿيو، تون منهنجو آهين، منهنجي دل تنهنجي آهي. مشڪل پري پئي ٿئي پرديسي، اکيون ڀاپي ويون اکين ۾ مستي آهي. تنهنجي پيار محبت کي سلام پرديسي، سچ تون اچين پيو دل بي قرار آهي. آسرن ۾ نه رهجئين واقعي اچجئين پرديسي، مٺوء تي نظر ڪرم ڪجئين ڏاڍو ڏکايل آهي.